سوكا بابا كان يبني الشكا كبيرة، حيت كنا بزاف د الناس، كلنا كنا نجيو للشكا دي بابا، وفي الليل كان ينعس في الشكا هو وخاي الكبير، كانوا ينعسوا 3 د الليلات في السوكا. هكا كنا نرجعو كل واحد للدار ديالو. بابا كان يذبح، كانوا يجيبوا له الكباش، ما كانش يعبي الفلوس، ما حبش. على كيبالت كال انا تنكتل البهيمة، از نعبي الفلوس على الكتيل حرام. ازاش كانوا يعملوا الناس؟ كانوا يعطيو له اللحم، كل واحد كان يعطي له حاجة اخرى. افال هو ما كانش يتسنى اللحم دي تيعطيو له، كان يسري كلشي، كان يسري او كان يسرك البهيمة مع الناس.